الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ عزیزان محترم، برادران اسلام، من عبدالحکیم بگٹی دبئی آژ اے ریکارڈا کنگاں۔ منا کڑدے سنگتا ماہلی آژ گتو کلہی کھدا کہ ہمے موضوع آ بیانے کن کہ مسافراں را اللہ تعالی ہما سہولت کہ داثگاں کہ چیار رکاتی نمازا دو رکات کناں پڑھاں و روزاں ہمے سفر اندرا کہ داشت نہ کنگاں تو گڑا رمضان آژ پدا ہما روزاں داراں، قضا کناں روزاں داراں۔ ہمے رنگیں سہولت کہ اللہ تعالی مسافراں را داثگاں، تو جیلیاں را دے، جیل اندر انساناں را دے ہمے سہولت داثیاں، ہمے سہولت استاں یا نیاں؟ اگر مسافراں را تو ہمے سہولت اللہ تعالی داثگاں، جیلیاں را ہمے سہولت نہ داثگاں، تی تو ہمشی وجہ چیں؟ تو اے باروا منا ماہلیا کلہی کھدگا سنگتاں، لیکن مئی مصروفیت پچے کہ باز بیتگاں، مختلفیں گروپانی اندرا ما دینی سوالانی جوابا دیگاں، ہمے وجہ آژ ما سوگو بیتگاں، تاخیر بیتہ، دیر بیتہ، لیکن مرشی ما ہمے باروا ارادہ کھدا کہ اشی وضاحتا کناں و کمیں سندھو یا دہ تفصیلا گوں بیانا کناں کہ ہمے سلسلہ شریعت اسلامی ءِ چے حکم ایں و چے فیصلہ ایں۔ اے باروا اللہ تعالی قرآن مجید اندرا فرمائتہ، اے سورۃ النساء آیت نمبر 101 ایں۔ ادا اللہ تعالی فرمائتہ، وإذا ضربتم في الأرض فليس عليكم جناح أن تقصروا من الصلاة۔ اے آیت ترجمہ ایشیں کہ وختے کہ شوا سفرا درکتگے، تہ شوئے سرا کوئی گناہ نیستیں کہ نمازا گھٹ کنے پڑے، مطلب چیار رکعت یا دو رکعت کنے پڑے۔ دومی آیت کریمہ اندرا اللہ تعالی فرمائتا، اے آیت سورۃ البقرہ، آیت نمبر 124 ایں۔ ادا اتکئی کہ فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر۔ اے آیت ترجمہ ایشیں کہ گڈا اگر اشواژ کسے بیمار بی یا سفر لافا بی، تہ روزانی لیکوا دومی روشانی اندرا پورا کنت۔ مطلب رمضان اندرا ہرچی روزا کہ اشتئی بیماری وجہا یا سفر وجہا جا، ہما رمضان جا پدا ہما لیکوا پورا کنت و ہما روزاں داری۔ اے دوئیں آیتاں جا یکے اندرا ہمے آتکئی کہ مسافرا را سفر اندرا چیار رکعتی فرضیں نمازانی چیار رکعت ہندا دو رکعت پڑھگ اجازت ایں۔ مگر اے آیت اندرا ہمے نیاتکہ کہ جیلیاں را دے چیار رکعتی فرضانی ہندا دو رکعت پڑھگ اجازت ایں۔ دومی آیت اندرا ہمے آتکئی کہ مسافرا را سفر اندرا و بیمارینا را بیماری اندرا روزانی رمضان لافا ندارگ و پدا دارگ اجازت ایں۔ مگر اے آیت اندرا ہمے نیاتکہ کہ جیلیاں را دے روزانی رمضان لافا ندارگ و پدا دارگ اجازت ایں۔ اے دوئیں آیتاں جا علاوہ کوئی حدیث اندرا دے نیاتکہ کہ جیلیاں را دے بیمارینانی ڈولا روزانی رمضان لافا ندارگ و پدا دارگ اجازت ایں۔ یا مسافر ڈولا چیار رکعتی فرض ہندا دو رکعت پڑھگ اجازت ایں۔ اے کوئی حدیث اندرا دے نیاتکہ۔ جیلیانی باروا اے اجازت قرآن اندرا دے نیاتکہ و حدیث اندرا دے نیاتکہ۔ تنی ایدا کڑدے مردم ء دل ء اندرا اے سوال پیدا بیگ ء کہ مسافر ء تکلیفاژ تہ اگد ودیک جیل یار تکلیف بیگ ء، تہ گڑا آخر چی وجہ ہیں کہ اللہ تعالی ہما سہولت کہ مسافر ء را داسگنتی، جیل یار پچے نہ داسگنتی؟ اے سوال ء یک بجائے کئی جواباں، آہاں ژہ سری جواب اش انت کہ جیلیاں را بے شک مسافراں ژہ ودیک تکلیف بیگ ء۔ لیکن اللہ تعالی مسافراں را ہمے سہولت کہ داسگاں، تہ ہمے مسافرانی تکلیف ء وجہ ء ژہ نہ داسگنتی، بلکہ سفر ء لافا شرعی منزل ء دہ پندھ کنگ ء وجہ ء ژہ داسگنتی۔ و پندھ شرعی منزل ء باروا حدیث ء کتاب مصنف ابن عبدالرزاق ء اندرا حدیث نمبر 4216 لافا آتکہ کہ عن عطاء قال: سألت ابن عباس فقلت: أقصر إلى عرفة أو إلى منى؟ قال: لا، ولكن إلى الطائف وإلى جدة۔ اے الفاظانی ترجمہ ایش کہ حضرت عطا رحمت اللہ علیہ فرمائنگ ء کہ ما حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما ژہ پول کھدا کہ اگر ما عرفاتا یا منا برواں، تہ مئی واسطہ پہ جائز ہیں کہ قصر نمازا، یعنی مسافری والائیں نمازا پڑھاں؟ تہ آہیا گوشتہ کہ جائز نہ۔ لیکن اگر طائفہ یا جدہ شدگئے تہ جائز ہیں۔ منا مکہ ژہ 8 کلومیٹر دیر ہیں۔ تہ ابن عباس رضی اللہ عنہما فرمائتہ کہ ہمیدا سفری نماز پڑھگی نہ۔ و عرفات مکہ ژہ 25 کلومیٹر دیر ہیں۔ تہ ابن عباس رضی اللہ عنہما فرمائتہ کہ ہمیدا دے سفری نماز پڑھگی نہ۔ طائف مکہ ژہ 24 کلومیٹر دیر ہیں۔ تہ ہما کا ابن عباس رضی اللہ عنہما ہمیدا سفری نماز پڑھگ اجازت داتہ۔ و جدہ دے مکہ ژہ 24 کلومیٹر دیر ہیں، ہما کا ابن عباس رضی اللہ عنہما ہمیدا سفری نماز پڑھگ اجازت داتہ۔ اشیا ژہ معلوم بیتہ کہ آں سفر اندرا کہ اللہ تعالی انسانا را روزہ قضا کنگے و سفری نماز پڑھگ اجازت داتہ، آہی شرعی مقدار و منزل 24 کلومیٹر ہیں۔ اے باروا حنفی فقہا کھدگیں فیصلہ کتاب الفتاوی الہندیہ جلد نمبر 1، صفحہ نمبر 139۔ اے رنگا آتکہ، حنفی فقہا فیصلہ ہمے کتاب ہمے صفحانی اندرا اے رنگا آتکہ، ولا بد للمسافر من قصد مسافة مقدرة بثلاثة أيام حتى يترخص برخصة المسافرين۔ اے الفاظانی ترجمہ ایش کہ مسافر سفر اجازتانی حکم اندرا آغ واسطہ پہ ضروری ہے کہ سئے روش پندھ ارادہ کنت۔ ہمے رنگا الفتاوی الہندیہ جلد نمبر 1، صفحہ نمبر 138 اندرا آتکی ہے کہ المعتبر السير المتوسط في أقصر أيام السنة۔ اے الفاظانی ترجمہ اش کہ سئے روش پندھا ژہ مطلب اش کہ نیامگی رفتار والائیں پندھا سال گونڈیں روشاں سئے روش پندھا کنت۔ مطلب سئے روش عام رفتار لافا پندھا کنت، تہ سال کلاں ژہ گونڈیں روشانی اندرا ہما پندھا کہ پجدہ بی ہمے سئے روش اندرا، تہ ہمشیں سفری نماز پڑھگئے مقدار۔ فقہاء کرام ءَ ہمے حساب ءَ گوں اندازہ کھد کہ درمیانی پندھا گوں زمستان ءِ روشا مردم 16 میل پندھا کھد کنت۔ تہ ہمے لیکھہ ءِ لافا سئے روشا مردم 48 میل پندھا کھد کنت۔ او 48 میل ءِ دکم 420 کلومیٹر بیغاں۔ مطلب تہ حنفی مذہب ءِ مطابقا سفری نمازا مردم ہدیں پڑھتہ کنت کہ کم از کم دکم 420 کلومیٹرا وثی لوگا ژہ دیر روگ ءِ ارادہ کھدو در کتہ۔ ادا ژہ معلوم بیثہ کہ مسافر توڑیں ہرچی دکہ ڈکیائیں و تکلیف والائیں سفرے کنت، پر ہما سفر شرعی منزل ءِ کچا، یعنی دکم 420 کلومیٹر موی، تہ آ سفری نمازا پڑھتہ نہ کنت۔ مطلب تہ یک مردمے ءَ وثی لوگا ژہ 10 کلومیٹر دیر کوئی کارے بیتہ، او ہمے مردم ءِ دگ ءِ چکا مزائیں بڑزیں کنڈگے، تہ ہمے مردم کہ ہمے کنڈگار ءَ چڑھی، تہ راستگیں ڈگار ءِ 100 کلومیٹر ءِ پندھا ژہ دے ودھیک مانی او ودھیک تکلیف بیتی۔ پر ہمے مردمارا ہرچی دکہ تکلیف باز بیتہ، گڈا دے سفری نماز ءِ پڑھگ ءِ اجازت، ہمشی واسطہ پہ سفری نماز ءِ پڑھگ جائز نئیں۔ پچے کہ اشی پندھ ءِ منزل دکم 420 کلومیٹر ءَ ژہ گھٹ ءَ۔ یعنی سفری نماز ءِ علت یا سبب مشقت یا تکلیف نئیں، بلکہ پندھ ءِ شرعی منزل ءِ پورا بیئگیں۔ اے باروا شام ءِ ملک ءِ یک عالمے کہ آہی نام الشیخ ولید سروجی، آہی ءَ وثی کتاب فقہ المسلم ءِ اندرا اے رنگا لکھتہ کہ ذهب جمهور الفقهاء إلى أن المسافة التي تقصر فيها الصلاة هي 80 كيلومتر، وعلى هذا فإذا كان المسافر يقطع بسفره هذه المسافة فله أن يقصر صلاته حتى لو قطعها في لحظة واحدة، كما لو كان مسافرا بالطائرة، بل ربط الشارع القصر بمسافة السفر ولم يربطها بالمشقة، وذلك لأن المسافة يمكن ضبطها، وأما المشقة فهي أمر متفاوت بين الناس لا يمكن ضبطها۔ اے الفاظانی ترجمہ ایشیں کہ گیشتریں فقہا ہمے وٹا شدگاں کہ ہما منزلا کہ سفری نماز پڑھگ جائز ایں، آہیں 420 کلومیٹر۔ ہمے وجہ ءَ ژہ مسافر اگر ہمکریں منزلے ءَ دہ روگ ایں، تہ آہی ءَ را اجازت ایں کہ آں سفری نماز ءَ پڑھی۔ توڑیں کہ ہمے منزل ءَ یک گھڑی ءِ لافا پورا کنت۔ مثال طورا جہاز ءَ گوں پورا کنتی۔ پچے کہ شریعت ءَ سفری نماز منزل ءَ گوں بستہ، نہ کہ تکلیف ءَ گوں بستئی۔ ہمے اے واسطہ پہ کہ پند ءِ منزل کل مردماں پہ یک کچ بی۔ پند ءِ منزل کل مردماں پہ یک کچ بیثہ بی، لیکن مردمانی تکلیفاں را فرق ایں۔ آہانی تکلیف یک کچ بیثہ نواں۔ اشی مطلب اے بیثہ کہ اگر نماز قصر ءِ، یعنی چار رکعتی نماز ءِ ہندا دو رکعت پڑھگ ءِ دارو مدار مشقت و تکلیف ءِ سرا بیثیں، تہ گڈا صرف جیلیانی سوال پیدا نہ ویگ ءَ، بلکہ گڈا تہ مزوری کنوخاں را و روش ءِ سرا کار کنوخاں را و کل تکلیف کنوخاں را چار رکعت ءِ ہندا دو رکعت پڑھگ ءِ اجازت بیثیں۔ مگر اشی وجہ و علت تکلیف نہ۔ ہما کا اگر یک مردمے ءَ را بیماری وجہ ءَ ہمکر تکلیف ایں کہ آ نشت دے نویگ ایں، کہ آ مردم نشت دے نویگ ایں، بلکہ وپت یا اشارہ گوں نمازا پڑھگ ایں، تہ ہمشی ءَ را دے چیار رکاتی نماز ہندا دو رکات پڑھگ اجازت نئے۔ تہ مطلب اے بیثہ کہ جیلی ءَ را ہمے وجہ ءَ مسافر ڈولا چیار رکاتی نماز ءَ دو رکات کنگ و پڑھگ اجازت نئے کہ مسافر ءَ را چیار رکاتی نماز ءَ دو رکات کنگ و پڑھگ اجازت تکلیف و مشقت وجہ ءَ نویثہ، بلکہ سفر ءِ پندھ ءِ شرعی منزل ءِ وجہ ءَ بیثہ کہ ہمے جیلی گرا نئے۔ اللہ تعالی جیلیاں را مسافرانی والائیں سہولت پچے نہ داثگاں؟ اے سوال ءِ دومی جواب اش ایں۔ سری جواب تہ ہمیش ایں کہ ہمے سہولت ءِ دار و مدار مشقت ءِ سرا نئے، بلکہ شرعی منزل ءِ پندھ ءِ سریں۔ دومی جواب اش ایں کہ صحیح مسلم شریف ءِ حدیث نمبر 646 ءِ اندرا آتکئی ایں کہ صدقة تصدق بها عليكم فاقبلوا صدقته۔ اے حدیث ءِ ترجمہ اش ایں کہ سفر والائیں چیار رکاتی نماز ءِ دو رکات اللہ تعالی شوار بشکھدہ، تہ اللہ ءِ بشکا زیرے۔ اے حدیث ءِ مطلب اش ایں کہ ہما کہ چیار رکاتی نمازاں، ہماہانی دو رکات شرعی منزل ءِ پندھ کنوخیں مسافراں را اللہ تعالی بشکھدہ، تہ اللہ بشکا زیرے و سفر ءِ اندرا چیار رکات ہندا دو رکات پڑھے۔ تہ اللہ تعالی چوکہ بانہاں را یک شے بشکھدہ، تہ ہمے جواز پیدا نویگ ایں کہ بانہا گوشاں کہ یکے تہ بشکھدی، پر دو پچے نہ بشکھدی، بلکہ بانہا را ہزاریں دھکا شکر ادا کنانا، ہزاریں دھکا شکر ادا کنانا ہما بشک زیرگی و خوش بیگی و نہ کہ مونجا بیگی کہ دو پچے نہ بشکھدنتی۔ اے سلسلہ ما، اے تہ بیثہ دومی جواب کہ اللہ تعالی ہما شے کہ انسان ءَ را بشکھدہ، تہ انسان ءَ را اعتراض حق نئے کہ منا یکے پچے بشکھی، دومی منا پچے نہ بشکھی۔ یعنی سفر ءَ منا ہمے سہولت داثئی، جیل ءِ اندرا پچے نہ داثئی۔ تو اللہ تعالی ہمائی ءَ را کہ بشکھدہ، تہ اللہ تعالی صحیح ایں کہ تاں بشک ءِ حقدار ایں۔ اے سلسلہ ما سیمی جواب اش ایں کہ اگر عادلیں و انصاف کنوخیں بادشاہے گرا نوکر کارا کنگاں و بادشاہ ہما نوکراں ژہ یکے ءَ را انعام دا، تہ ہمیدا دری ناسہی ایں مردماں را دو وجہ ءَ ژہ اعتراض ءِ حق نئے، دری مردماں را اعتراض ءِ حق نئے۔ یکے ہمے وجہ ءَ ژہ کہ اللہ انصاف والائیں بادشاہے، مسافر ءَ را انعام داثئی و جیلی ءَ را انعام نہ داثئی، تہ ہمیدا دے انصاف کھدئی۔ دومی اے وجہ ءَ ژہ کہ اللہ تہ ہمے رنگیں بادشاہے کہ وتی نوکرانی، یعنی وتی بانہانی پورائیں حال ءَ سہی ایں کہ تاں بانہا انعام ءِ حقداریں و سہی بیغ ءِ باوجود مسافر ءَ را انعام داثئی و جیلی ءَ را انعام نہ داثئی۔ تہ اشی مطلب اے بیثہ کہ جیلی اللہ ءِ علم ءِ لافا انعام ءِ حقدار نئے۔ اے سلسلہ سرا، اے مسئلہ سرا، اے مسئلہ سرا اہل اسلام ءِ کل مذہبانی و کل فقہا و علماء اتفاق ایں کہ جیلی ءَ را صرف جیلی بیغ ءِ وجہ ءَ ژہ مسافر والائیں سہولت حاصل نیاں۔ باقی اگر جیلی جائی مسافرے بی، تہ گڈا آہی ءَ را مسافری والائیں سہولت حاصل بیاں۔ باقی جیلی کدیں و تاں رنگا مسافر بی، تہ اشی تفصیل اے رنگ ایں۔ نمبر 1، جیلی اگر گرفتار کھدو، ہمے رنگیں جیلے اندرا داشتہ اش کہ ہما جیلی لوگ ءَ ژہ دو کم 4 کلومیٹر دیر نئے، تہ ہمے جیلی جیل ءِ اندرا رمضان ءِ روزاں دے داری او نماز دے سفری نہ پڑھی، بلکہ پورائی پڑھی۔ پچے کہ جیل اشی لوگ ءَ ژہ شرعی پندھ منزل ءِ کچا، یعنی دو کم 4 کلومیٹر دیر نئے۔ نمبر 2، جیلی اگر گرفتار کھدو، آہی لوگا و ہندا ژہ دو کم 4 کلومیٹر دیریں جیلے آ بڑتش، تہ ہمے جیلی دانکو کہ جیلا دہ نہ پجدہ، تہ لوگا ژہ گتو داں جیلا ہمے دگ لافا سفری نماز پڑھی، یعنی چار رکعتی نمازاں دو رکعتی پڑھی۔ فتاوی رحیمیہ، جلد نمبر 7، صفحہ نمبر 137 اندرا آتکئیں کہ قیدی کو اگر 48 میل یا اس سے دور لے جایا گیا تو اس پر قصر لازم ہے، ورنہ نماز پوری پڑھے۔ اے الفاظانی مطلب اے بیثہ کہ جیلی اگر 48 میلا دیر برجیثہ تہ سفری نمازا پڑھی، نتیں پورائیں نمازا پڑھی۔ 48 میل ءِ دو کم 4 کلومیٹر بیگاں۔ ہما کا جیلیا اگر دو کم 4 کلومیٹرا دیر برگاں تہ دگا سفری نمازا پڑھی، او اگر دو کم 4 کلومیٹرا ژہ پند کم اینے تہ پورائیں نمازا پڑھی۔ نمبر 3، اگر جیلی باروا فیصلہ بیثہ کہ 15 روش پورا کنگا ژہ پیشا رہا بی یا 15 روش پورا بیگا ژہ پیشا ہمے جیلا ژہ کشاں، دومی ہمے رنگیں جیلے برنتی کہ ہمے جیلا ژہ دو کم 4 کلومیٹرا دیریں، تہ ہمے جیلی جیل اندرا سفری نماز پڑھی او روزاں دے قضا کنت و رمضانا ژہ پدا داشت کھدہ کنتش۔ اگر جیلی باروا فیصلہ بیثہ کہ جیلی ہمے جیل لافا 15 روش پورا کنت یا 15 روشا ژہ زیادہ وقتا ہمے جیل لافا بی، تہ ہمے جیلی جیل اندرا پورائیں نماز پڑھی او رمضان روزا دے دارگی بنتی۔ یعنی روزاں قضا کھدو رمضانا ژہ پدا داشتہ نہ کنت۔ چوکہ اے باروا حضرت مولانا مفتی نذیر احمد قاسمی دیوبندی کشمیری رحمت اللہ علیہ وثی فتویٰ اندرا لکھتہ کہ جیل میں اگر 15 دن سے کم رہنا طے ہو تو ان دنوں میں قصر پڑھنی ہوگی۔ اگر 15 دن سے زیادہ وہاں بند رکھا جانا طے ہو تو اس صورت میں پوری نماز پڑھے گا۔ مطلب اے بیثہ کہ اگر فیصلہ بیثہ کہ 15 روشا ژہ کم وقتا جیل بی تہ سفری نماز پڑھی۔ و اگر فیصلہ بیثہ کہ 15 روشا دہ جیل بی تہ پورائیں نماز پڑھی۔ نمبر 4، اگر جیلی فیصلہ نویثئی ایں او جیلی آرا سما نئے کہ من چکریں وقتیا ژہ رندا درکھواں یا من اے جیل اندرا چکریں وقتے دہ بیاں۔ تہ اے جیلی واسطہ پہ حکم اشیں کہ جیلی ءِ پچے کہ اختیارات پولیس یاں، پچے کہ جیلی ءِ اختیارات پولیس یاں، ہما کا جیلی اے فیصلہ کھدہ نہ کنت کہ من جیلا ژہ کدیں درکھواں او منا اے جیلا ژہ دوہمی جیلے اندرا کدیں نہ براں او دوہمی جیل اے جیلا ژہ چکر کلومیٹر دیر بی۔ تہ اے شے فیصلہ کنگ اختیار پچے کہ جیلی آرا نئے۔ ہمے وجہ ژہ جیلی ءِ نماز حکم جیلر حکم مطابق بی۔ جیلی نماز حکم جیلر نماز حکم مطابق بی۔ جیلر، جیل ہما افسرار گوشن کہ جیلیانی انگو آگو برغ او دیم دیغ اختیار ہماہی ہیں، انگو آگو دیم دیغ اختیار ہماہی دست ہیں۔ یعنی جیلر اگر مسافر نئے، تہ جیلی دے مسافر نئے۔ اگر جیلر مسافریں، تہ جیلی دے مسافریں۔ مطلب تہ ایدا تابع او متبوع مسئلہ پیدا بیگیں۔ پچے کہ جیلی تابع او جیلر متبوع۔ شریعت مطابقہ تابع حکم ہما ہیں کہ متبوع حکم ہیں۔ اے باروا کتاب الدر المختار شرح تنویر الابصار صفحہ نمبر 107 اندرا آتکئی ہیں کہ والمعتبر نیت المتبوع لا التابع کأسیر۔ نیت متبوع معتبریں، نہ کہ تابع۔ چوکہ مثال طورا جیلی نیت ہیں، یعنی جیلی نیت اعتبار نہ، اعتبار ہما افسر نیت ہے۔ مطلب اے بیثہ کہ فیصلہ دار و مداریں متبوعیں، یعنی آزادیں مردم نیت سرا، نہ کہ تابعیں، یعنی دومی پابندیں مردم سرا۔ پچے کہ جیلی آزاد نہ، بلکہ دومیانی حکم پابندیں۔ ہمے وجہ ءَ جیلی اگر جیل ءِ اندرا نیتا کنت کہ ما ہپت روشا جیل ءِ اندر بیاں، ہمے وجہ ءَ منا سفری نماز پڑھگی، یا ما 15 روشا جیل ءِ اندر بیاں، ہمے وجہ ءَ منا پورا نماز پڑھگی۔ تہ جیلی اے نیت و ارادہ سرا فیصلہ نوی۔ جیلی ءِ اے نیت سرا فیصلہ نوی۔ پچے کہ جیلی وتی ارادہ لافا آزاد نہ، بلکہ جیل والائیں افسر پابندیں۔ تہ ہمے وجہ ءَ اگر جیل افسر مسافریں، تہ جیلی دے مسافریں۔ اگر جیل افسر مسافر نہ، تہ جیلی دے مسافر نہ۔ اگر جیل افسر لوگ جیل ءَ ژہ دو کم چار گیست کلومیٹر دیریں، او ہمودا ژہ آتکو جیل ءَ مہ ڈیوٹی ءَ کنگ ءَ، تہ جیل والاں را ہمے افسر ءَ ژہ پول کنگی کہ تہ ادا چکر روشا دہ ڈیوٹی کنئے۔ تہ اگر گوشتی کہ 15 روشا دہ یا 15 روشا ژہ زیادہ روشا دہ ڈیوٹی کناں، تہ ہمے افسر وت دے پورائیں نماز پڑھی او جیلی دے پورائیں نماز پڑھاں۔ افسر ارادہ جیلی پول کنگ ءِ او کوشش کنگ ءِ باوجود صحیح نہ ویثگاں۔ جیلیاں افسر ارادہ باروا پول دے کھدا کہ اشی ءَ را چکر روشا ادا نندگ ءِ ارادہ ایں۔ ہمے پول ءِ کوشش ءِ باوجود جیلی صحیح نہ ویثگاں کہ چکر روشا دہ ڈیوٹی کنت، تہ نی صحیحیں فتویٰ اش کہ ہمے جیلی سفری نماز پڑھاں۔ او رمضان ءِ روزاں دے مسافر ءِ ڈولا قضا کھدو رمضان ءَ پدا داشتہ کناں۔ پچے کہ ہمے جیلی کہ جیل افسر حالا صحیح نیاں کہ چکر روشا دہ ڈیوٹی کنت، تہ ہمیشانی مثال آ مسافر ءِ گیں، ہمیشانی مثال آ مسافر ءِ گیں کہ آ ہندے ءَ شدا پر صحیح نہ کہ اودا چکر روشا دہ ٹکی۔ او ہمے رنگیں مسافر باروا حنفی مذہب ءِ مشہوریں کتاب الہدایہ جلد نمبر 1، صفحہ نمبر 80 اندرا اے رنگا آتکہ کہ ولو دخل مصرا على عزم أن يخرج غدا أو بعد غد ولم ينو مدة الإقامة حتى بقي على ذلك سنين قصر، لأن ابن عمر رضي الله عنهما أقام أذربيجان 6 أشهر وكان يقصر، وعن جماعة من الصحابة مثل ذلك۔ اے الفاظانی ترجمہ ایشیں کہ اگر کسیا شہر اندرا ہمے ارادہ گوں کہ بانگھا یا تیروشے ہمے شہرا ژہ درکھواں او چکر وختا اود بیاں، ہمے نیت نہ کثو، ہمے رنگا شہر اندرا توڑیں کہ سال گوستگنتی تہ گڈ دے سفری نماز پڑھی۔ پچے کہ ابن عمر رضی اللہ عنہما کہ آذربائیجان ملکا کہ 6 مہینہ دہ نشتہ، تہ 6 مہینہ دہ سفری نماز پڑھثئی۔ و ہمے رنگا کڑدے دوہمی صحابہ ژہ دے ہمے رنگ کنگ ثابت ایں۔ عبداللہ بن عمر رضی اللہ عنہما ہمے واقعہ والائیں روایت امام بیہقی ءَ وثی کتاب السنن الکبریٰ اندرا اے الفاظاں گوں آڑتہ۔ عن نافع عن ابن عمر أنه قال: أريح علينا الثلج ونحن بأذربيجان 6 أشهر في غزاة۔ قال ابن عمر: كنا نصلي ركعتين۔ اے روایت امام بیہقی کتاب سنن الکبریٰ، حدیث نمبر 5423۔ اے الفاظانی ترجمہ ایشیں کہ نافع رحمت اللہ علیہ فرمائنگیں کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما فرمائتہ کہ ما جہاد کنگا پہ آذربائیجانا شدگوں، تہ اودا مارا یک ہندیا 6 مہینہ دہ برفاں گٹا چرینتہ۔ تہ ما اودا نماز دو رکعتیا پڑھتہ۔ اے دلیلاں جو ثابت بیتہ کہ مسافر دانکو کہ سہی نویثہ کہ من ادا چکر روش دہ ٹکاں، تہ ہمے رنگیں مسافر مرشی و بانگہ کنانا توڑیں کہ سال ماناتی، گڈ دے سفری نماز پڑھی۔ و ہمے رنگا جیلی دے جیل افسر تابع و پابند بیگ وجہ ژہ دانکو کہ پول و گول و پٹ پول کنگ باوجود کسا حال نداثہ و سہی نویثہ کہ افسر مقیم ایں یا مسافر ایں، تہ ہمے ناسہی ایں حال لافا توڑیں کہ سال گزاں گڈ دے جیلی روزاں دے قضا کھدو رمضان ءَ پدا داشتہ کنت و نمازاں دے قصر کنت، یعنی چار رکعتیاں دو رکعتی پڑھی۔ اے باروا فتاویٰ فریدیہ جلد نمبر 3 اندرا آتکئی ایں کہ گرفتار شدگان اتمام کریں، کیونکہ جیل کا وہ بالائی افسر جو کہ ایک جیل سے دوسرے کو منتقلی کا اختیار رکھتا ہے، وہ مقیم ہوتا ہے۔ البتہ اگر اس افسر کی نیت نامعلوم ہو تو اصح قول کی بنا پر یہ گرفتار شدگان قصر کریں گے۔ اشی مطلب اے بیثہ کہ گرفتار بیثگیں جیلیاں را وثی نماز پورایا یعنی چار رکعتیا پڑھگی۔ پچے کہ جیل ہما بڑزی افسر کہ آہیا را جیلیانی ہمے دارگ یا دومی ہندے برگ اختیار ایں، ہما مسافر نوی، بلکہ ہندکی بی۔ ہاں، اگر افسر نیت سما نئے کہ چکر روشا دہ نندگ نیت کھدئی، تہ گڈا مختلفیں رایانی لافا ژہ صحیحیں رایا ہمیش کہ گرفتار بیثگیں جیلی نمازا قصر کنت و پڑھی، یعنی چار رکعتیا دو رکعت کنت و پڑھی۔ اے بیثہ فتاویٰ فریدیہ اندرا ہمے بیان کہ جیلی اگر افسر نیتا صحیح نویثہ کوشش باوجود تہ آں سفری نماز پڑھی، روزاں دے قضا کھدو رمضان پدا داشتہ کن۔ ایدا من سندھو یا دہ تفصیلا گوں و دلیلاں گوں و ثبوتاں گوں پجیا ہمے بیان کھدہ کہ شریعت لافا جیلی یار مسافر والائیں سہولت حاصل استیں یا نئیں۔ نی ما ایدا آخرا ما اے بیان خلاصہ و نچوڑا دوبارہ بالاختصار و گونڈیا بیان کنگاں۔ نمبر 1، جیلیاں را صرف ہمے وجہ ءَ مسافرانی والائیں سہولت حاصل نیاں کہ آں جیلیاں، پچے کہ مسافر پندھا کنگاں و جیلی پندھا ہچی نہ کنگاں۔ مسافرا را ہمے سہولت ڈکھ و تکلیف و مشقت وجہ ءَ نہ ملتگاں، بلکہ پندھ وجہ ءَ ملتگاں۔ نمبر 2، جیلی اگر وثی لوگا ژہ دکم 400 کلومیٹر دیر کوئی جیلے اندرا دارجیثہ و کوئی ذریعہ یا گوں سما کتئی کہ ہمے جیل اندرا 15 روشا دہ دارے نجی، تہ ہمے جیلی روزاں دے قضا کھدو رمضان ءَ ژہ پدا داشتہ کنت و چیار رکعتی نمازاں دے دو رکعتی ءَ پڑھتہ کنت۔ نمبر 3، اگر جیلر یعنی ہما افسر کہ آہی آرا جیلیانی ہمیدہ دارگ ءِ یا دومی ہندے برگ ءِ اختیاریں، تہ ہمے افسر مسافر بیتہ تہ جیلی دے ہمشی تابع یعنی پابند بیگ وجہ ءَ مسافر بیاں و سفری نماز پڑھاں۔ و اگر ہمے افسر ہندکی ءَ بیتہ تہ جیلی دے ہمشی تابع یعنی پابند بیگ وجہ ءَ ہندکی بیاں و پورائیں نماز پڑھاں۔ نمبر 4، اگر جیلیانی پٹ و پولے و کوشش باوجود جیلیاں را حال نویثہ کہ جیلرے، یعنی ہما افسر کہ آہی آرا جیلیانی ہمیدہ دارگ ءِ یا دومی ہندے برگ ءِ اختیاریں، ہما مسافریں یا ہندکی ایں، تہ ہمے حالت لافا توڑیں کہ سال گزاں، گڑا دے جیلی روزاں دے قضا کھدو رمضان ءَ ژہ پدا داشتہ کناں و چیار رکعتی ایں نمازاں دے دو رکعت کھدو پڑھتہ کناں۔ بہرحال مقصد ہمیش کہ جیلی اگر حقیقتاً یا حکماً مسافر بی، تہ مسافرانی والائیں سہولتاں حاصل کھدہ کنت۔ و اگر صرف جیلی بی، تہ جیلی بیگ وجہ ءَ مسافرانی سہولتاں حاصل کھدہ نہ کنت، پچے کہ مسافرانی و غیر مسافرانی برابر قرار دیگ انصاف خلاف ایں۔ ہمے ٹوک انصاف خلاف ایں۔ اللہ تعالی مارا و ہر مسلماناں را دین سمجھگ ءِ و دین سرا عمل کنگ ءِ توفیق عطا فرمائنا۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.